وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديث غيره وإما ينسينك الشيطان فلا تقعد بعد الذكرى مع القوم الظالمين۔ وہدے کہ تو بگندئے ہما مردماں کہ جیڑہ کننت مئے آیاتانی سرا، نی تو وتا یکر بکن چہ آیاں، داں ہما وہدا کہ آ دلگوش ببنت پہ دگہ ہبرے ء۔ و اگاں ترا بے ہال کنائینت شیطان ء، گڑا منند یاد کپگا رند گوں ظالمیں قوما۔ چہ اے آیتا ہمے زانگ بیت کہ ہر آ دیوان و مجلس کہ آئی تہا اللہ و آئی رسول ء احکامانی کلاگ زیرگ بیئگا ایں و دینی شعائرانی سرا ہبر بیئگا ایں، گڑا اے پیمیں دیوانانی تہا نندگ ہچ جائز نہ ایں، بلکیں اگاں یکے نندوک بہ بیت، گڑا باید انت کہ چہ اودا درئیت و بروت۔ اگاں نہ، اودے نندگ بزاں اللہ ء غضب و عذاب ء دعوت دیگ ایں و اودے نندوک آیانی گناہانی تہا برابر ء شریدار ایں۔ ہمے چیز سورۃ النساء آیت 140 ء تہا ہوں بیان انت۔ ہاں، اگاں یکے پہ سوج و پنت ء واسطہ بروت، نہ کہ پہ دگہ نیتیا، گڑا اے روگ جائز ایں۔ بزاں اگاں یکے پہ بے حالی یا پہ غلطی اے پیمیں دیوانے تہا گون بیت، گڑا گوں یاد کپگا چہ آ دیوانا درئیت و بروت و اودا دمانے ہم مہتل مبی۔ وما على الذين يتقون من حسابهم من شيء ولكن ذكرى لعلهم يتقون۔ و نیست ہما مردمانی سرا کہ آ پہریزگاری ء گچین کننت چہ آیانی حساب ء ہچ، بلے سوج و پنت کنگی انت، بیت کنت کہ آ پہریزگار بباں۔ بزاں ہما مردم کہ اے پیمیں نافرمانانی دیوانا نہ نندنت و وتا دیر دارنت، گڑا اے چہ ہما گناہا بچنت کہ مزاک کنوکاں رسی۔ بزاں اے پیمیں مردماں سوج و پنت کنگ ببی، بیت کنت کہ یک نہ یکے چہ اے کارا توبہ بکن و پرہیزگار ببی۔ چہ اے آیتا زانگ بیت کہ بے دین و فاسقانی پہک ویل کنگ و آیاں ہچ نصیحت نہ کنگ اے ردیں رہبندے، بلکہ پنت و نصیحت ہر حالا المی انت، داں حجت ای سرا قائم ببی۔ وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا وذكر به أن تبسل نفس بما كسبت ليس لها من دون الله ولي ولا شفيع وإن تعدل كل عدل لا يؤخذ منها أولئك الذين أبسلوا بما كسبوا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون۔ و ویل بکن ہما مردماں کہ جوڑ اش کتگ وتی دین گوازی ء و تماشہ ء و آ رپینتگ انت دنیا ء زندگی ء۔ و نصیحت بکن پہ ہمشی ء بزاں پہ قرآن ء تاکہ گرفتار مہ بیت ہچ یک مردمے عذابانی تہا پہ سوب ء وتی کتگیں کارانی کہ نیست پہ آئی ء بید اللہ ء دگہ ہچ مددگارے و نہ سفارش کنوکے۔ و تری ما بدل ء بدنت ہر پیمیں بدل ء زیرگ نہ بیت چہ آئی ء۔ ہمش انت ہما کہ نیست و نابود بدنت پہ وتی کتگیں کارانی سبب ء و آیاں نوشگی انت لہڑ داتگیں آپ و دردناکیں عذاب پہ ہمے سوب ء کہ کفر اش کتگ۔ بزاں دنیا ء وشیانی تہا ہنچو مست انت کہ آخرت اش پہک ویل کتگ۔ اسبال گوشنت، تسلیم المرء نفسہ للہلاک، وتا پہ وتی دستاں تباہی و بربادی ء سر کنگ۔ بزاں اے محمد صلی اللہ علیہ وسلم، اشاں سوج و پنت بکن تاکہ اے مردم وتا پہ وتی عملاں تباہی و بربادی ء سر مکناں و چہ تباہ بیگا وتا برکیننت۔ فتح القدیر للشوکانی۔ بزاں ہما مردماں کہ اللہ عذاب دیگ بلوٹیت، نہ کس آیانی کمکا کت کن و نہ سفارشا کت کن۔